کیچ ءِ دمگ تجابان ءِ جاہمنند بانک درین ءِ رحمت ءِ دوئیں گردہ ہراب ءُ ناکارہ انت۔ مارا ایکو ما ساری ایکو کراچی ءَ بوتگاں، کرایہ لوگ ءِ سرا نشتگاں۔ نوں مارا انچو گنجائش بھی نہیں، ما بروں کراچی ءَ ڈاکٹر ءَ پہ ما گوشگاں گردہ بدلی بکن۔ مارا مردم بھی دگہ چشیں نیستیں کہ ما آئی ءِ گردہ بہ کشاں بدلی بکناں۔ اگاں مارا ثناء اللہ زھری ءُ مئے آدگہ وزیر اعلیٰ مدد کمک بکناں تاکہ ما گردہ ءَ گت بکناں، گردہ ءَ بدلی کت بکناں۔ آئی ءِ کہول ءَ سرکار ءُ مردم دوستیں مردماں چہ کمک ءِ لوٹ کت۔ چک مریض ایں، گردہ ءِ مریض ایں۔ مئے چک ہر سالے ءَ چہ گیش بھی بیمار ایں۔ مئے چک ءَ نوں ما چہ درسا دم برتا، ہرچی مئے چیزے ملکی مالی چیزے بوتا ما بہا کتگاں۔ نوں مارا ہچ نی، ما نوں انچش کہ ما کراچی ءَ برتی ہم نہ کناں، مارا ہرچی وزیر مارا مدد بکنے، گوں ما غریب حالتیں مردماں۔ پت نی، ما جنوزامی، چک گونڈکیناں، مستریں بچکاں۔ منی کستریں گوہار ایں کہ گردانی مریض ایں۔ ءُ سالے ءَ گیش انت ءُ ما کراچی ءَ بوتگاں، یکوئی مئے وتی ہرچی گنجائشے بوتا، اودا ما خرچہ کتا ءُ ڈاکٹر گوشاں کہ گردان ءَ مٹ کنے۔ نوں مارا اودا نندگ ءِ گنجائش انچو نے ءُ ہرچی کہ مئے مردمے سنگتے سیادے ہرچی لوگ ءَ پہ چیزے بوتا بہا کتگاں داتگاں۔ ءُ ما آدگہ مردمانی کرا دستبندی کناں کہ مئے کمو کمک ءُ مدد ءَ بکناں۔ چہ کہ ما یک مردمے اوں، ما وت یک کجا کار کنیں، وت کار مار یل داتگاں۔ ءُ ایشی ءَ یکوئی ہمبراہ برگ آرگ۔ ما وزیر اعلیٰ ثناء اللہ زھری ءُ رحمت صالح، جان سلامتی ءِ وزیر رحمت صالح ءَ گوں دستبندی کناں کہ مئے مدد ءَ بکن۔ ءُ آدگہ کہ دگہ بلوچ تنظیم ءَ، دگہ انسانی دوستیں مردماں آ بھی آہاں گوں مئے ریکویسٹ ایں کہ مئے کمک ءُ مدد ءَ بکناں۔ ڈاکٹر گوشگاں کہ آپریشن ءَ ایرا 30، 35 لکھ خرچہ کے۔ ءُ 30، 35 لکھ ءَ مارا وتارا ہچ گنجائش نے۔ نادراہانی کہول ہمے لوٹ کنگ ءَ انت کہ محکمہ جان سلامتی سرکار ایشانی نادراہانی زوت علاج ءَ بکنت ءُ آیانی آپریشن ءِ واستہ بندوبست بکنت۔ کیمرہ ٹیم ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔